بسم اللہ الرحمن الرحیم۔ سڄݨو تے ٻیلیو، السلام علیکم۔ میں تہاݙا اپݨا خضر عباس تے تساں میݙا شعر و شاعری والا چینل کے پوئٹری ݙیہدے پئے ہو۔ اڄ میں تہاݙے واسطے ہک سرائیکی غزل گھن کے آیاں۔ ذرا سݨسو تے کمنٹ کر کے ݙسیسو کہ تہاکوں کیویں لڳی۔ تے جو اڄے تک میݙا چینل سبسکرائب نہیں کیتا تے چینل سبسکرائب کر کے گھنٹی والا بٹن نپ ݙیو تاکہ میݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہے۔ تے بغیر وقت ضائع کیتے غزل دی طرف ویندے پئے ہیں۔ عرض کیتا ہے، ہاراں پھلاں نال تھیا اے، ہاراں پھلاں نال تھیا اے، ساݙا استقبال تھیا ہے۔ تے کل سوہݨے بنداں کوں مل کے، کل سوہݨے بنداں کوں مل کے ݙاڈھا سوہݨا حال تھیا اے۔ تے ݙو ݙینہہ دے وچ مونجھا تھی ڳئیں، ݙو ݙینہہ دے وچ مونجھا تھی ڳئیں، حالیں کیڑھا سال تھیا اے۔ اور جتھوں مرضی ونڄ کے چا گھن، جتھوں مرضی ونڄ کے چا گھن، درداں دا کوئی کال تھیا اے۔ تے تیݙے ہجر اچ رو رو ناطق، تیݙے ہجر اچ رو رو ناطق، اکھیں دا رنگ لال تھیا اے۔ ہاراں پھلاں نال تھیا اے، ساݙا استقبال تھیا اے۔ ٻہوں مہربانی، اللہ پاک تہاکوں سلامت رکھے، اپݨا خیال رکھیا ہے۔ اللہ حافظ۔